دروت دراہ بات شرپند چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتیت، وش و دراہ و سلامت باتیت، امروز بہاراں باتیت، گم و گڑتی مگنداتیت۔ شرپند، ما لہتے ہفتگیں گپا ایں، شاعری چی یے؟ تو ما اے ردا دیما بران کنیں۔ دوستاں، شعر یک چیز یا یک ویلے ءِ ابرمی تاثرے کہ چہ وتی پلگاری ءِ سوب ءَ جبزگ و ہیال ءِ تہا یک در ارادگی جنزے رودینیت و ہمے جنز ءِ ردا آئی ءِ درشان ءِ توار ءِ تہا جہلی و برزی ودی بیت۔ یک زانتکار نوشتہ کنت کہ شعر عربی زبان کے بہت سے الفاظ کی طرح اپنی حقیقت آپ ظاہر کرتا ہے کہ وہ ابھی شعور کا نتیجہ ہے اور لفظاً بھی شعور سے مشتق ہے۔ اور جیسا کہ آپ جانتے ہیں کہ عربوں نے شعر کو شعر اس لیے کہا کہ اس کے ذریعے انہیں شعور ملا۔ شعر و شاعری بارو اگاں روچ نندی کہ ہما زانتکارانی لیکہ دیما ایر کنگ و چارگ بہ بی، تہ ما گوشت کنیں کہ شاعر کسانیں راستیانی تہا سرجمیں راستیاں شوہازیت، تانکہ آ وتی چپ و چاگرد ءِ راستیاں دستا بگیپت و نوکیں زیبائشتی دروشما مہلوک ءِ دیما بیاریت۔ شعر یا شاعری ءِ سرجمی ءَ گیشوار کنگ یا آئی ءِ پدر کنگ نازرکیں جیڑہ یے، بلے پریشی ءَ توجیلے ءِ درگیجگ ءَ شعر یا شاعری ءِ جند ءِ زانگ و المی اِنت۔ شرپنداں، یک دگہ زانتکارے یک جاگہے نبشتہ کنت کہ شعر اپنے مطلب و مفہوم کے مطابق الفاظ کا تقاضا کرتا ہے جو خود اس کے بطون سے پیدا ہوتے ہیں اور خود گویا مضمونی کے اندر اس طرح موجود ہوتے ہیں جس طرح پتھر میں بت۔ شاعر اپنی ہنرمندی اور ذوق سلیم سے کام لے کر در حقیقت پتھر کے نقاب کو دور کرتے وقت تیشہ ریاض کی ایسی ضربیں لگاتا ہے کہ آثار اس کے شعر پر ثبت ہوتے ہیں۔ دوستاں، شاعری ءِ سفر بلاہیں، بلے شاعر وتی چاگرد ءِ مزن بستاریں بہرے کہ آئی ءِ قد و بالاد چہ اے دگراں جتا انت، چہ اے دگہ مردماں جتا انت کہ ہما سوسائٹی ءِ تہا، ہما کہ معاشرہ ءِ توکا نشتگ انت۔ شاعر ہما انت کہ شعر ءَ چہ گپ ءَ جتا بکنت۔ نامداریں فرانسیسی شاعر پال ورلین ءَ گوشتگ کہ شعر ہما انت کہ داں دیر ءَ دل ءَ جاگہ بکنت، بزاں بمانیت، آئی اثر مردمانی دل تہا جاگہ بکنت و بمانیت۔ اے کلیں گپاں چہ پد ما یک رندے پدا اے جیڑگ ءَ لاچار بیں کہ شاعری ءِ بن چمگ چہ کجا انت؟ اے بن چمگ ءِ جند چہ کجا کیت انت؟ شاعری ءِ بنش چہ کجا انت؟ و ایشی ءِ روتگ کجا کجا کسیں کاینت و سر بنت؟ شاعری ءِ اصل ءِ درگیجگ ءِ یک ہستیں رہبندے ایش انت کہ آئی ءِ بنز ءِ پولگ و درگیجگ بہ بیت، بزاں شوہاز کنگ بہ بیت کہ آ کجام واک و اختیار انت کہ اے چہ آئی ءَ در کیت۔ پٹ و پول ءِ اے لیکہی رہبند ءِ ردا دو وڑیں لیکہ تنی وہدی دیما اتکگ انت۔ یکے ہما ڈل انت کہ آہانی رہبند ءِ ردا شاعری وجدانی و بے سمائی بزاں غیر شعوری عملے کہ چہ غیب ءَ نازل بیت۔ و دومی ہما ڈل انت کہ آوانی لیکہ اے بابت ءَ جتا انت۔ آ شاعری ءَ ازمی، ریاضت و عقل و فکر ءِ برورد زاننت۔ نوں ما کہ وھدے اے باروا جیڑیں تہ جتا جتائیں تکاں کہ مارا چیز گندگا کایاں۔ نوں ما اے جیڑیں کہ بوت کنت کہ شاعری ءِ ہستمان یا وجود چہ زبان ءَ پیسر انت۔ بلے شعر یک انچیں شعری، بزاں لچہ یک شعری انچیں تہر و نمونگے کہ چو دودمان ءِ ہر چیز ءِ وڑا گوں وتا یک بندپترے داریت۔ بندات ءَ لبز و گال چو ہمک روچی کارمرزگی چیزانی وڑا کم بوتگ انت۔ لڈ ءُ بار، زند ءِ نوکیں چست ءُ ایر، است بوگ ءِ نوکیں لوٹ ءُ گزراناں اشانی پلگارگ ءُ گیشینگ ءِ راہ ءُ در پچ کت انت۔ شرپنداں، ما کہ وھدے جیڑیں تہ دری راجدپتر ءَ یا بندپتر ءَ رویں، گڑا پروٹو انڈو یورپی زبان کساس چہ 600 سال پیسر است اتنت۔ سومیری لبزانک ءِ درستاں چہ کوہنتریں نقش ءُ نشان انگت ہست ءُ برجم انت کہ کساس 4700 سال پیسر ظاہر بوتگ انت، بزاں آہانی نقش است انت۔ نوں بیایت کہ ہمے بندپتریں ایشی ءِ بارہ ءَ جیڑیں کہ بندپتر ءِ بنداتی لچہ ءِ شوہازگ ءِ ما شما جہدے کنیں کہ ہراں ما چارلس ءِ نظریہ ارتقا بزاں تھیوری آف ایولوشن ءَ گوں شاعری ءَ ہمگرنچ کت کنیں۔ اے جست ءِ پسو ءِ درگیجگ ءَ پیسر المی انت کہ زبان ءِ رگ ءُ ریشگاں شوہازگ ءِ باوستے بکنیں۔ ایشی ءِ گیشوار روڈولفو آرلیناس ءَ 2001 ءَ کتگ۔ آ گوشیت کہ رسانک ایوکا انسان ءِ ہاترا نہ انت، بزاں ابلاغ ایوکا انسان ءِ ہاترا نہ انت۔ رستر گوں اشارگ، واہ ءُ کوکار، بوہ ءُ ایدگہ چیزاں ابید وتی راوت ءِ راہ ءُ دراں شوہاز انت کہ آہانی استمان ءِ ہاترا اے چیز المی انت۔ وہدے یونانی علم الاصنام ءَ ابدی دیوتا ءُ دیویانی فنا بوؤکیں بنی آدمانی وت ماں وتی نند ءُ نیاد ءُ ہبر ءُ حال ءِ کسہ ٹاہینتنت، تہ اے کسہانی کردارانی تہا علم ءُ ازم ءِ ناکدخدائیں جنین چک بزاں جنک ہم ہوار اتنت کہ چہ اشاں یک جنین چکے ءَ را شاعرانی سرپرستی کنگ ءِ اگدہ دئیگ بوت۔ ہومر ءُ آئی ءِ دبستان ءِ ہماسا نویساں وتی گال ءُ گپتارانی تہا ہمے جنین چک ءِ سکین ءِ برورد ظاہر کت ءُ پیش داشت۔ آوانی اے گوشگ ءِ راستی ءَ را دگراں بل، افلاطون وڑیں ترند زبانیں فلسفی ءَ ہم منیت۔ بزاں آ ہم، افلاطون ہم اے گپ ءِ منوگر ات۔ انچو یونان ءِ کوہنیں حکیماں شاعری ءِ ہاسیں پوشاک پوشتگ ات۔ بزاں آہانی ڈریس، ہما کہ شاعر اتاں، آ چہ عام مردماں جتا اتنت۔ ءُ چہ آہاں وہدے کہ ہمے پوشاک پوشتنت ءُ لوگاں چہ ڈن در کپتگ اتنت۔ نا ایوکا میوزیوس، ایسیڈ ءُ ہومر ءَ وتی وتی توہمیات، پکر ءُ ہیالانی تہا یا پکر ءُ جیڑگانی تہا ماں شاعری ءَ اے چیزاناں درشان کتگ انت، بلکیں تالیس، امپاکلس ءُ ایدگہ کہ زانتکاراں، چو کہ امپیوکل ءُ فیثاغورس ءِ پیمیں نامداریں حکیماں کائنات ءِ رہبند ءُ انسان ءِ زندگی ءِ پہ سنچ گوازینگ ءِ سر ءُ سوج دراہ ماں شاعری زبان ءَ انت۔ بزاں آہاں کہ ہرچ گپے جتا، سر ءُ سوج بوتگاں، حکیمی علاج، ایدگہ چیز بوتگاں، آہاں ہرچ گپے گوشتگا شاعری زبان ءَ بوتگاں۔ مذہبانی پاکیں کتاباں ابید، رودرتک ءُ روبرکت ءِ بازیں ولی ءُ صوفیاں ہم وتی کشف ءُ تجلی ءُ عرفان ءُ وجدان ءِ درشان ءِ وسیلہ ہم شاعری ءَ را جوڑ کت۔ ہمے پیما سرجمیں جہان ءِ بازیں مزن نامیں شاعرانی شعرانی تہا ہم ہمے رہبند ءُ دروشم پیشداری ءَ کننت کہ آ شاعری ءِ بستار چریشاں چہ پدر ءُ زانگ بیت۔ زمانگاں شاعری ءِ رہبند چون ات؟ ءُ گمان انت کہ زبان زانتی ءِ رہبندانی نام گپتیں بزاں بگ بینگ ءَ چہ رند تواری اشارگانی ہمراہی ءَ تجربہ ءُ اشانی گیشواری ءِ تہا گیشی اتک۔ شاعری ءَ چہ بندات ءَ گوستانک ءِ سوبمندیاناں یک کر نہ کت ءُ گیشتر مانا ءُ بزانتانی شوہاز ءَ سرگردان ات۔ 1844 ءَ رالف والڈو ایمرسن ءَ راست گوشتگ کہ ہمک لبز یک برے وتی اندر ءَ یک لچہے بزاں شعرے بیت۔ شاعر زبان ءِ جوڑ کنوک اتنت۔ یا ہمے وڑیں زبان ءِ کلیں جوڑ کنوک شاعر اتنت۔ ہمے لیکہ ءَ را دیما بران ءَ ایمرسن ءَ گوشتگ کہ شاعراں درستیں لبز جوڑ کتنت و پمیشکا زبان بندپتر ءِ ہمبار انت و اگاں ما چوش بگوشیں گہتر انت کہ اے چو میوزز ءِ ادیرہ ءِ وڑا است و برجاہ انت۔ دوستاں، ہمے وڑا گلگامش ءِ نقش و ہما کہ نشان آں، آئی ءِ تہا انگت است انت کہ چہ 1200 سال پیسر چہ مہتر عیسیٰ ئیگ انت۔ نبشتہ ءِ جند وت یک نوکیں ٹیکنالوجی ات کہ آئی ءَ وتی ہند و جاگہ گرگ ءَ کساس 2000 سال جت۔ وھدے گلگامش ایپک، سنگ و دگہ چیزانی سرا نبشتہ کنگ بوت انت، تہ شاعری ءَ یک نوکیں دورے ءِ تہا وتی پاد و قدم ایر کت انت۔ منی شرپمندیں چاروک گوشداروکاں، اے یک دراجیں سرحالے، بلے ما جہد کنیں کہ ایشی ءَ دیما ببریں و بجیڑیں کہ بلوچی اہدی شاعری ءِ بندات چون و کدی بوت، مطلب بلوچی اہدی شاعری ءِ تہا۔ گڑا اے ردا بیائے ما شما دیمتری بارا گپ جنیں۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت، پاکیں ہاوند ءِ میار باہوٹ ات۔ History maker Balochi.